پر محمد والے محمد بلند تر صلوات جان دیو جناب. التماس دعا برائے معرفت حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات کا علیہ وعلی آبائے فی حاضر ساعت وفی کل ساعا ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتا تسکنہ ورزا کاتا وعاوا تمت آہو فیہا طویلا. یا رب صلی اللہ محمد و آل محمد و اجل فرجا قائم آل محمد. اے میرے رحمان رحیم اللہ, اے حنان و منان اللہ, اے علی و عظیم اللہ, اے سمیع و اے بصیر اللہ, اے اول و اے آخر اللہ, اے ظاہر و اے باطن اللہ, اے ذوالجلال والاکرام اللہ, اے علی کل شاہین قدیر اللہ, اے محمد و آل محمد دے مالک اللہ, اے علی ابن ابی طالب علیہ السلام دے خالق اللہ, اے صاحب الزبان دے محافظ اللہ, اے حسنین شریفین نیرین نورین نو جنت دی سرداری عطا کرن والے اللہ, اے مومن دی قبر چلی ابن ابی طالب علیہ السلام دی کرسی لوان والے اللہ, اے مسم تمار نو سولی تے بھی سکون عطا کرن والے اللہ, اے شہنشاہاں دے شہنشاہ اللہ, اے بادشاہاں دے بادشاہ اللہ, الہی اپنی عظمت دا واسطے مجلس عزا قبول فرما. اللہ ساڈے بارویں امام علیہ السلام دے ظہوری تاجیل فرما. اللہ قائم دا ہنے ظہور فرما. آمین. بھائی سارے رل کے اکسو دعا بوں وڈی منگن لگنا. اللہ دی آخری حجت اور وقت دے امام علیہ السلام دے ظہور دی دعا. الہی بقیت اللہ العظم حجاب اللہ العظم سر اللہ العظم علیہ السلام دے ظہوری تاجیل فرما. بانیان مجلس میرے پیارے بھائی خضر عباس اور پیارے بھائی زوار علی دی اللہ زندگی دراز فرما. میرے بھائیاں دے رزق اچ عزت اچ صحت اچ زندگی وچ خیر اچ اللہ بے بہا اضافہ فرما. سید سجاد حسین شاہ صاحب دی اللہ زندگی دراز فرما. میرے پیارے بھائی کیسر عباس نو اللہ ماتمی بیٹا عطا فرما. سکلین عباس دی اللہ زندگی دراز فرما. پیارے بھائی بشیر حسین دی اللہ زندگی دراز فرما. اللہ مومنین دا مجلس سے عزائیں ٹر آیا قبول فرما. قدم قدم دے بدلے زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. علمدار ازاداری دے ایڈمن میرے پیارے بھائیاں دی اللہ زندگی دراز فرما. ساؤنڈ والے بھائی دی اللہ ڈیوٹی قبول فرما. مستورات میری اماما بہنا دے اللہ پردے سلامت فرما. اس مجلس سے ادائے چلا کوئی مومن بیمار ہے تو شفا عطا فرما. اللہ اپنی عظمت دا واسطے ملک زشان حیدر نو شفا کلی عطا فرما. مجلس سے ادائے کوئی مومن ازادار بے اولاد ہے تو ماتمی بیٹا عطا فرما. کوئی بے روزگار ہے تو اللہ اپنا روزگار عطا فرما. اللہ اپنی عظمت دا واسطے میرے پیارے بھائی وڈے بھائی زاکر عابد حسین دی زندگی دراز فرما. میرے پیارے بھائی دے بھائی جان دے اللہ درجات بلند فرما. خدا کبیرہ صغیرہ گناہ معاف فرما. جنت جنت والا مقام عطا فرما. دعاواں جتنیاں بھی ہیں اللہ اپنی عظمت دا واسطے فلسطین تے الہی فلسطین دی محافظت فرما. اللہ اپنی عظمت دا واسطہ اینا مومنہ نو اس سال اپنے گھر دی زیارت نصیب فرما. کربلا مولا دی زیارت نصیب فرما. جنت البقیع سامرہ کاظمیر مصطفیٰ دا روزہ اور اپنے گھر دی اللہ زیارت نصیب فرما. پہلی اور آخری دعا الہی کربلا دے وارث دے ظہوری تاجیل فرما. صلوات ایسی تلاوت فرماؤ جو ساری دعاواں مستجاب ہو جائے. فرمان ہے معصومین علیہ السلام دا
ਕਿ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੀ ਮਜਲਿਸ ਅਜ਼ਾਇਚ ਆ ਕੇ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਖੁੱਲ੍ਹੇ ਦਿਲ ਨਾਲ ਔਰ ਖਲੂਸ ਨੀਅਤ ਨਾਲ ਦਰੂਦ ਪੜ੍ਹੇ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਰਿਜ਼ਕ ਵਿੱਚ ਕਦੀ ਕਮੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਭਾਈਆਂ ਦਾ ਹੁਕਮ ਆਈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਆਈ। ਆਪਣਾ ਘਰ ਹੈ, ਬਾਨੀ ਵਾਲੀ ਅਸੀਅਤ ਹੈ। ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਮੇਰੇ ਭਾਈਆਂ ਦੇ ਤੋਫੀਕਾਤ ਵਿੱਚ ਰਿਜ਼ਕ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਏ। ਇੱਥੇ ਆ ਕੇ ਵਾਦ ਵਫਾ ਹੋ ਗਈ ਆ ਔਰ ਮੈਂਬਰ ਪਾਕ 'ਤੇ ਆ ਕੇ ਇੱਜ਼ਤਦਾਰ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਹੋ ਗਈ। ਜੀ ਜੀ ਜਨਾਬ, ਕੋਈ ਐਲਾਨ ਕਰਦੇ? ਐਲਾਨ ਢੇਰ ਸਾਰੇ ਨੂੰ ਕਰਦੇ ਆ ਜਨਾਬ। ਅੱਛਾ, ਥੋੜ੍ਹਾ ਸਿੱਧਾ ਕਰ ਲਵੀ ਜਨਾ। ਅੱਛਾ, ਔਰ ਇੱਥੇ ਆ ਕੇ ਅਜ਼ੀਮ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੀ, ਇੱਜ਼ਤਦਾਰ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਹੋ ਗਈ। ਬਸ਼ੀਰ ਭਾਈ, ਕਿਉਂਕਿ ਬਾਰਗਾਹ ਹੈ ਔਰ ਜ਼ਿਕਰ ਹੈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ, ਯਕੀਨਾਂ ਨੇ ਤੁਹਾਡਾ ਵੀ ਅਕੀਦਾ ਹੈ, ਮੇਰਾ ਵੀ ਅਕੀਦਾ ਹੈ। ਇੱਥੇ ਆਉਂਦਾ ਹੀ ਹੋਵੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਬੋਲਣ 14 ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੋ, ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ, ਬਹੁਤ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ। ਕਾਸਿਮ ਹਿੱਲਾ, ਅੱਛਾ ਉਹ ਪੜ੍ਹ ਦਿੰਦਾ, ਉਹ ਪੜ੍ਹ ਦਿੰਦਾ ਬਿਸਮਿਲ। ਅੱਛਾ ਕਾਸਿਮ, ਅੱਛਾ ਅੱਛਾ ਅੱਛਾ, ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ, ਬਿਸਮਿਲ। ਚਲੋ ਆਖ ਦਿੱਤਾ ਨੇ ਅੱਲਾ ਭਾਈ ਕਾਸਿਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਏ। ਮੈਂ ਵੇਦਾ ਪੀਆਂ, ਬੜਾ ਸੋਹਣਾ ਮਾਹੌਲ ਹੈ ਮਜਲਿਸ ਆਜ਼ਾਦ ਆ ਔਰ ਬੜੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਲੋਕ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ। ਮਾਹੌਲ ਪਹਿਲੇ ਵੀ ਬਿਹਤਰ ਹੈ, ਲੇਕਿਨ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਦਿਲ ਲਾਦਾ ਬਈ, ਤਕਲੀਫ ਦੀ ਮਾਜ਼ਰਤ, ਦਰਮਿਆਨ ਵਾਲੇ ਔਰ ਪਿਛਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਨਿਆਜ਼ ਮੌਲਾ, ਅਗਰ ਇੱਕ ਇੱਕ ਫੁੱਟ ਅੱਗੇ ਆ ਜਾਓ ਤਾਂ ਮਾਹੌਲ ਮਜ਼ੀਦ ਬਿਹਤਰ ਹੋ ਜਾਵੇ। ਤਵੀਲ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ, ਆ ਜਾਓ ਅੰਕਲ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਨਿਆਜ਼ ਮੌਲਾ ਦਰਮਿਆਨ ਵਾਲੇ ਬਈ, ਪੂਰਾ ਮਜਮਾ ਇੱਕ ਇੱਕ ਫੁੱਟ ਭਾਈ ਜਾਨ ਮੁਰਸ਼ਿਦ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਕਾਸਿਮ, ਅੱਛਾ ਜੀ, ਕੈਸਰ ਭਾਈ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਆ ਜਾਓ, ਇੱਥੇ ਆ, ਇੱਕ ਇੱਕ ਫੁੱਟ ਅਗਰ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਇਦੋਂ ਸਿੱਧੇ ਹੋ ਗਏ, ਆ ਜਾਓ, ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਨਾਬ। ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ, ਜਿਹੜਾ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਹੁਕਮ ਕਰੋ, ਠੀਕ ਹੈ। ਨਹੀਂ ਨਹੀਂ, ਕੋਈ ਐਸੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਇਮਤਿਹਾਨ ਵਾਲੀ ਉਹ ਬਾਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜਾ ਮਜ਼ਮੂਨ ਮੈਨੂੰ ਫਜ਼ੈਲ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਆਖਣਾ, ਮੈਂ ਉਹ ਪੜ੍ਹ ਦੇਣਾ, ਮੈਂ ਮਜ਼ਹਬੀ ਬੰਦਾ। ਅੱਛਾ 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 ਅੱਛਾ, ਸਲਵਾਤ ਐਸੀ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾਓ ਜੋ ਮੌਲਾ ਦਾ ਹਰਮ ਯਾਦ ਆ ਜਾਵੇ। ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ, ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਜਿਵੇਂ ਖਾਲੀ ਕੇ ਅਕਬਰ ਦਾ ਨਾਮ ਬੁਲੰਦ ਹੈ, ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਅਕਬਰ ਹੈ, ਹਰ ਬੰਦਾ ਬੋਲੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ, ਨਾਰਾ ਰਿਸਾਲਾ, ਨਾਰਾ ਰਿਸਾਲਾ, ਨਾਰਾ ਆਹੇਦਰੀ, ਹਰ ਬੰਦਾ ਬੋਲੇ ਨਾਰਾ ਆਹੇਦਰੀ, ਹੱਥ ਉੱਚੀ ਹੋਵੇ ਸੀਨੇ ਦਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਨਾਰਾ ਆਹੇਦਰੀ, ਹੱਥ ਅਲਮ ਦੀ ਛਬੀ ਬਣਾ ਕੇ ਕੁੱਲੇ ਈਮਾਨ ਬੇਬਹਾ ਨਾਰਾ ਆਹੇਦਰੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਖੁਤਬੇ ਦਾ ਬਈ ਬਾਰ ਬਾਰ ਇਸਰਾਰ ਹੈ। ਚਲੋ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ, ਸਾਰਿਆਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਜਨਾਬ। ਸਲਵਾਤ ਹਿੱਕਾ ਫੜੋ ਚਾਹ, ਲੇਕਿਨ ਪੂਰਾ ਮਜਮਾ ਦਰੂਦ ਵਿੱਚ ਬਈ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾਵੇ। ਥੋੜ੍ਹਾ ਆਵਾਜ਼ ਖੋਲ ਦਿਓ, ਇੱਕੋ ਹੀ ਥਾਂ ਰਾਂ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اللہ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਸਕਦੇ।
مہربانی بابا. والعاقبت للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین والمرسلین برزمت مصطفی صلوات ووسیع ہی ووزیر ہی وخلیفت ہی ووارث علم ہی علم الاولین والآخرین علی ولی دی شانتے اوچی صلوات الذی بسم اللہ مہربانی جناب اے ہن خضر اوری ویکھ لئیے تے اس نے آج جو کٹ نہیں اچھا دوبارہ پڑھیے جناب اچھا ٹھیک ہے مرداد بھی اتنی ہونی چاہیے اللذی مہربانی جناب بسم اللہ کرا مہربانی جناب فی یوم الخندق افضل من عبادت سکلائیں نعرہ حیدری بھائی تھوڑے سنن دی کیا بات ہے قاسم بھائی امام حسین علیہ السلام تو نے اس دجر عظیم عطا فرمایا اتنی وریاں کچھ بغیر کسی انتظار دے پہلی سطر فضیلت دی جناب دے حوالے ٹھیک ہے خضر بھائی میرا دل لاد ہے چلو لیٹ جیمی ہو گئی ہے بھی مجلس پاک پوری سنا کے جی اچھا اشرم محرم الحرام 2024 انشاءاللہ بشرط زندگی بشرط صحت اسے بارگاہ دے وچ انشاءاللہ بانی دی حیثیت وچ حاضری ہو سی تن سارے نو شرکت دی اپیل ہے ٹھیک ہے 11 تو 12 ساڑھے دا تو یار ساڑھے دا تو ساڑھے یارہ جناب ٹھیک ہے یا یارہ تو بارہ چلو ٹھیک ہے ادھے گھنٹے دی کوئی بات نہیں یارہ تو بارہ ایتھے انشاءاللہ بشرط زندگی اور انشاءاللہ دیوانی لک برادری کو لوں اور اپنے پیارے بھائی کیسر عباس کو لوں اتھے بھی انشاءاللہ بانی دی حیثیت وچ حاضری ہو سی تن سارے نو اتھے بھی شرکت دی اپیل ہے ٹھیک ہے ٹائم دا سارے نو پتا ہے سلوات ایسی تلاوت فرماؤ جو مولا دا حرم یاد آ جاوے ایک اعلان باقی رہ گئی ہے 12 سفر انشاءاللہ دیوانی لک بھائی کیسر عباس کو لو اتھے بھی بانی دی حیثیت وچ حاضری ہو سی اتھے بھی اسی آپ بانی ہیں امام حسین علیہ السلام دے کافی پڑھن والے ذاکرین ہو سن اتھے بھی جناب نو شرکت دی اپیل ہے بڑا خوش قسمت ہو انسان ہے بات شروع ہو گئی بڑا عزت دار ہو انسان ہے بڑا بخت والا ہو انسان ہے کہ جس بندے دے ضمیر دے مالک دا نام علی ہے ٹھیک ہے جناب بسم اللہ بسم اللہ
پہلی سطر تے آئی تھے ہی مجلس کروڑ بدل جائے گی اگر جتنے بندے مجلس اچھ حاضر بیٹھے ہو حاضر بندے نالی سندیلے دی بات ہے زیرو میٹر فضائل ہے بے خضر عباس اگر اتھے پاس ہو گیا تو بات اے فضائل جناب پاس ہی پاس ہے کچھ بندے دنیا تے آت ہو گئے بابا جی کچھ بندے دنیا تے آت ہو گئے لیکن مقدر دی بات ہے کہ اچھے ماں باپ نصیب نہ ہو اے سطر اگر پہلی پہنچا لئی خضر عباس پورے دین دا بولے ایک سیڈ تے رکھنا تے صدر دا ذرا وزن کرنا کچھ بندے مرشد دنیا تے آ گئے اچھے ماں باپ نصیب نہ ہوئے کچھ بندے دنیا تے آ بھی گئے اچھے ماں باپ بھی نصیب ہو گئے لیکن محمد جیسا نبی نصیب نہ ہوئے ہاتھ کھول کے بھائی جیسا دا مالک عباس ہے ہر بندہ بولے حیدری ستر بھائی میں پڑھنی بھی ہونے پورا مجمع پہلی ستر دے گا روٹ کے دا دے وے دا تھوڑیے صدیقے دی ستر بڑھیے کچھ بندے دنیا دے آ گئے اچھے ماں باپ بھی نصیب ہو گئے محمد جیسا نبی بھی مل گیا لیکن او امام نصیب نہ ہویا جڑا پلے سے راتے کھلو کے علی جہنم نو آکسی منافق تیرا ہے مومن میرا کیڑا شیعہ یار جس بندے دا ہاتھ تھلے رہ گیا مہربانی شریف منافق تیرا ہے مومن میرا ہے میرا دل پیاد ہے بھئی کیسر عباس جس ہستی دی میں فضیلت بیان کردہ پیا اس ہستی دا پھر سجاد شاہ جی میں ایک فرمان تلاوت کر دوں علی بادشاہ دی فضیلت بیان کردہ پیا عابد حسین اور علی بادشاہ دی ایک فرمان تلاوت کرن لگا تاکہ ماحول پہلے بہتر مزید جنت ہو جاوے تیرے اول امام نے فرمایا لوگو یاد رکھے زمانہ تھکے تا نہیں بیٹھے جناب علی بادشاہ نے فرمایا لوگو یاد رکھے زمانہ اس وقت تک کسے بندے موت نہیں آ سکتی جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاؤں سارے اندے پیر دا نام علی ابن ابی طالب علیہ السلام ہے اس وقت تک بھائی جا اس وقت تک کسے بندے موت نہیں آ سکتی جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاواں علی بادشاہ فرمایا اے بکری بات ہے کوئی میں علی نو ویکھن واسطے مردا ہے کوئی میں نو ویکھ کے مر ہوئے خدا راضی ہو گئے بسم اللہ کرو کوئی میں علی نو ویکھن واسطے مر رہا کوئی میں علی نو ویکھ کے مر رہا ماشاءاللہ بھائی پورا مجمع حاضر بیٹھا ہے ٹھیک ہے جی پورا مجمع حاضر بیٹھا امام حسین علیہ السلام تو نے زجر عظیم عطا فرمایا ڈاکٹر طاہر القادری تے کسے بندے سوال کی تو نہ کہ قبلہ ایک بات دا جواب دیو اس مجمع دے وچ یقیناً تقریباً تسی سارے جانتے ہو علامہ ڈاکٹر طاہر القادری قاسم بھائی تو سارے جاندے ہو عابد بھائی کسے بندے سوال کیتا کہ بھلے ایک بات دا جواب دے ہو شیعہ بڑے نعرے لگوان دے ہیں نعرے اسمی لگوان دے ہیں نعرے شیعہ بھی لگوان دے ہیں جدو شیعہ نعرے لگوان دے ہیں تو ہتھا نو بلند کر دے ہیں نعرے اسمی لگوان دے ہیں اسی ہتھا نو بلند کدھی نہیں کیتا کہ بھلے اس بات دا آخر کوئی راز ہو سی قبلہ صاحب مسکرہ پہ تو جڑا انہا جواب دیتا ہے آئی تھے مجلس کروڑ بدل جائے گی قبلہ صاحب مسکرہ پہ انہا بہت خوبصورت یہ جواب دیتا انہا کہا تسی ہاتھ کی میں چاہو تے شیئے ہاتھ کی میں نہ چاہوین قبلہ صاحب فرمایا تو آدھا امام اینج بڑے آئے شیئہ دا امام اینج بڑے جس بندے نو غدیر آدھا ہاتھ یاد ہے ہاتھ چوانے لیلال کلندہ جنت بن گئی ہے خضر بھی بسم اللہ مہربانی جنہ بسم اللہ سیدہ راضی ہوئے جنہ سنا دے رو گا بسم اللہ تو آتو آدھے آسے انسان بھو تو آتو آدھے آسے انسان بنا گندی عادت تو کر دے ہو نہ رستہ روکو ماتمی نہ اللہ دے خوف کر دے ہو آدھ ایک تکا ٹھتنا اندہ بابا دے سی دیکھا پولتے کیوے چاہ دے ہو اتنا ملی تو سر دے اور دولک دے ماشاءاللہ خدا زنگی دراز فرما مولا توڑے بھائی دے مزید درجات بلند فرما کیا بات ہے بھائی کمال ہو گئی بسم اللہ زندہ باد بھائی زندہ باد اسی زندہ باد ذکر مولا دا توڑی نسل ہمیں تا قیامت تک جاری روے مصطفیٰ نے فرمایا یا علی اللہ دی پوری کائنات ہی تیرے منن علی حلالی ہو سی اللہ دی پوری کائنات ہے عباس پور دی بات نہیں ہو رہی پنجاب دی بات نہیں ہو رہی
پاکستان اس تیری کنٹری دی بات نہیں ہو رہی، اللہ دی پوری کائنات ہے، تیرے منن والا حلالی ہو سی. اچھا خضر بھرا جڑی بات اگے مصطفی فرمائی ہے، او ادھے بندیاں نو بات چنگی لگدی ہے، ادھے بندیاں نو گل چنگی لگدی نہیں. فرمان مصطفی دا میں مکمل کرن لگا قران دی قسم ہے، کیونکہ رزق ہے جڑا اٹھویں امام دی جتی دے تھلے. فرمان مصطفی دا سندیلا مکمل کرن لگا ہے، مصطفی نے فرمایا یا علی اللہ دی پوری کائنات وچ حرامی تینوں من نہیں سکتا، حلالی تیرے تو انکار نہیں کر سکتا. اے ہن اپنے معیار تے آیا جویں تیری دھرتی تے آتا. بسم اللہ کر، پوری کائنات، پوری کائنات، اللہ اللہ ایسا امام تینوں عطا کیتا جڑا آپ بھی امام، یارہ پتر بھی امام، آپ بھی سید، پوتر بھی سید، آپ بھی سخی، پوتر بھی سخی، آپ بھی ولی، پوتر بھی ولی. چلو بزرگاں دی ایک سطر زبان تے آ گئی ہے، زیادہ بزرگ تشریف فرماؤ، میں کنجوسی نہیں کردا. ہن محرم پڑھتے پئے، ڈھیر سارے فضائل مصائب جناب دے حوالے کرسوں. بزرگ پڑھتے ہوندے امام بہراں تے نام ہے کہ ربائی پڑھدا پیا بھائی، ہاتھ کھون دے سو جے سادا مالک عباس علیہ السلام. امام بہراں نام ہے کہ، امام بہراں طریقہ ہے کہ، امام بہراں سلیقہ ہے کہ، امام بہراں تلوار ذوالفقار ہے کہ، امام بہراں دستار ہے کہ، اس تو وڈا مان شیاں نوں کیڑی بات دا ہووے. امام بہرات خون ہے، اللہ اکبر، امام بہرات خون، بسم اللہ، امام بہرات نام ہے سارے دے سارے محمد، اللہ اکبر، امام بہرات خون ہے کہ بندے چوک بازار وچ کھلو کے اعتراض کر دین بھی پتہ نہیں ہے شیعہ. اگر انہاں دا کوئی بچہ بھی اگر آکھے نا بھی 5-7 سال دا کوئی بچہ بھی مجمع وچ اٹھ کے آکھے نعرہ حیدری، اگو بزرگ پوری ہمت نال سینے دا زور لا کے آدن یا علی علیہ السلام مدد. جواناں نالوں تے بزرگ جڑے نے اے وی زیادہ زور لیندے، پتہ نہیں انہاں دی مجبوری کہ مرشد مجبوری اے ہے علی سوا ساڈی نہیں بدی نہیں، سارے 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 پورا مجمع شامل ہو جاوے، علی سوا ساڈی نبدی نہیں. بسم اللہ، اللہ قبول فرماوے، مولا تھوڑے رزق وچ اضافہ فرماوے، علی سوا ساڈی نبدی نہیں. ایتھے میں ایک ربائی پڑھن لگا، تھوڑا ماحول ویکھ کے، علی سوا فضائل بہن لمبے سائیں، ٹھیک ہے، علی سوا ساڈی نبدی نہیں. ویکھو ماں چنگی ہووے تو بندہ علی علی کردا ہے، ہن بھائی ہن بھی سہارا دے سو، ماں چنگی ہووے تو بندہ علی علی کردا ہے. میرا علم تے ہاتھ یاد رکھے زمن، گردے خراب ہوے پانی نہیں پیندا، میدا خراب ہوے روٹی نہیں پیندی، اگر خون خراب ہوے علی نہیں پڑ. ہاتھی تھائی ہوئے بھائی، ہاتھی تھائی ہوئے سرکار، میں روبائی پڑھتا پیا نیاز مال، ہاتھی تھائی ہوئے جڑے بندے شیعہ تے چوک بازار وچ کھلو کے اعتراض کردے شی علی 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 کردے، اسی علی علی کردے کیوں؟ میں پیتا حیدر کی ولایت ہے، اللہ کی امانت، اور اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی، اور تم دشمن حیدر سے رکھنا نہ ہرگز، اللہ اس جرم کے مجرم کی ضمانت نہیں. اے ہاتھ کسے کمی دے موت آئی نہ من خزر بھرا، میں دعا کر کے بسم اللہ، مہربانی سرکار، مہربانی جوان بھائی، اللہ عزت دے وے، ماں پیو نصیب ہو، فضل مکا دے ماں، اور پڑھا تھوڑا، اور پڑھ دے ماں، ٹھیک ہے جناب، ماشاء اللہ بھائی تھوڑے سنن دی کیا بات ہے. ولی ترائے ہن قریب آ گیا، ہن رزلٹ دیون لگا، ولی ترائے پڑھے لکھے احباب مجلسی تشریف فرماؤ، ٹھیک ہے، کیونکہ مولا دا فرمان ہے بھائی ساڈے منن والا، چلو ٹھیک ہے ان پڑھتا ہو سکتا ہے لیکن جاہل نہیں ہو سکتا، یہ فرمان ہے مصطفیٰ دا. میری پہلے بھی کوشش ہوندی ہے بھائی ممبر پاک تے جتنا ہو سکے یا قرآن وچ پڑھیے یا امام دا فرمان پڑھی. ترائے ولی کیڑے ترائے ولی؟ پہلا ولی اللہ، کیسے دوسرا ولی ہے مصطفیٰ، ہی تے پتہ لگ سی حاضر کتنے بندے بیٹھے ہیں. تیسرا او ولی ہے جڑا نماز بھی پڑھدا پئی ہے، حالت رکوع زکات بھی ادا کر. بھائی تھوڑے سنن دی کیا بات ہے، بڑا سونا چلدا پئی تھا ہی ران دیو دشمن تھوڑے سن تے پہلے بھی کئی واری پڑھے ہیں، اللہ تھوڑی زندگی دراز سنو، کمال چلدا پئی. تیسرا او ولی ہے جڑا نماز بھی پڑھدا پئی ہے اور حالت رکوع وچ
زکات بھی ادا کرتا پیا ہے. چلو ہوں تسی دسو بھی پہلا نبی کیڑا؟ پہلا نبی آدم, آخری نبی ہے مصطفیٰ. اے اللہ نے زہری طور تے پہلے آدم نو بنایا, لیکن آدم تو کئی نوری ہزار سال پہلے عباس پورا لیا اللہ اس نبی نو خلق کیتا جدا صدقہ بعد وچ آدم بنے ہے. شامل رہو بھائی, اے ستر اگر پہنچا لئی تو محرم تک تو انہوں اے ستر یاد رہا سی. پہلا نبی آدم, آخری نبی مصطفیٰ. ہاں بھئی ہمار یاسر علیہ عزت دے بھی اٹھی تے کیمرہ پھرنا, پورے پنڈال نو سو فوکس کرنا, اپنے فضل دی انگل جی ہر مجلس سے چاہتا ہوں گا بولے ہو جس بندے دا بولن بقیت اللہ اعظم حجاب اللہ اعظم سر اللہ اعظم, یعنی کہ بار میں امام دی ساتھ نو چنگا لگتا ہوئے دوسرا بندہ بولے تو کیا فرق ہے, نہ بولے تو کیا فرق ہے. بسم اللہ کرا. پہلا نبی آدم, آخری نبی مصطفیٰ. یاد رکھے زمانہ اللہ نے حضرت آدم علیہ السلام تو لے کے نوح علیہ السلام تک, نوح علیہ السلام تو لے کے شیش علیہ السلام تک, شیش علیہ السلام تو لے کے انوش علیہ السلام تک, انوش علیہ السلام تو لے کے کنان علیہ السلام تک, کنان علیہ السلام تو لے کے ابراہیم علیہ السلام تک, ہن بول لو تو زینب بن نال, ابراہیم علیہ السلام تو لے کے اسماعیل علیہ السلام تک, اسماعیل تو لے کے موسیٰ تک, اور موسیٰ تو لے کے عیسیٰ تک اللہ نے اس وقت تک کسے نبی نو نبوت دیتی نہیں جب تک وہ صلی ولی اللہ دا اقرار نہیں. کیڑا شیعہ یار جدا ہاتھ تھلے رہ گیا, ہر بندہ بولے حیدری. بسم اللہ کرا. جب تک وہ صلی ولی اللہ دا اقرار نہیں کی. میرے والے پاس ویکھو بھائی, اللہ عزت دے. بسم اللہ. فضائل جتنا پڑھیا جاوے تیری میری حسرت ہے. میں آدھا ہوں دا مصحب دی ابتدا ہے, بڑی شام ہو گئی ہے. ہائے ہائے ہائے, شام ہو گئی ہے, بڑی شام چٹر ران دی ہے, وہ فقط مصحب دی وجہ چٹر ران دی. خدا راضی ہوئے. بسم اللہ کرن قاسم بھائی, ذکر مولا دا توڑی نزلہ میں جاری روے. مولا دا جدو کوئی ذکر مصحب پڑھ دا ہے, توڑا بھی عقید ہے, میرا بھی عقید ہے کہ توڑے بار میں امام دی کرسی موجود ہوں, اور مستورات دے اندر پردے داراں دے وچ میری اماماں بہناں دے اندر پردے دے اندر اٹھارہ بھراواں دی بہن تشریف فرما ہوندی ہے. علم تے ہاتھ تے جدو مظلوم دا کوئی ذاکر مصائب پڑھدا ہے وقت ٹھڈا سا بھر کے میری سین آ دیے, کوئی تا میرے حسین نو روے. ہائے کر چھوڑی یار, تیرے مذہب وچ بات وجہ زندگی دا پتہ کوئی نہیں. آخری عبادت ہے, آخری پرسا ہے, آخری مکان ہے. اٹھارہ بیراواں دی بہن ٹھڈا صاحب گل اگلی ہو کی ٹھڈا صاحب بھر کے میری سین آدھی ہے, میں ایڈی غریب ہاں. میری سین اونچا رو کے آدھی, اساں بہناں نو بیراواں دیاں لاشاں تے رون کہے نے. تیری نسل آباد ہوے, تیری نسل آباد ہوے, کلا کے رون والے لوگ. بات میری سین اونچا رو کے آدھی ہے, کوئی میرے عباس نو روے. وڈے ماں نا علی علیہ السلام دیاں دھیاں نو علماء والے عباس تے. وات میری سین اچا رو کے آدھی ہے, کوئی میرے سونے اکبر نو روے. او 18 سال علی علیہ السلام دیاں دھیاں برکیاں چ اکبر نو پال دیاں رہیاں, دکھ لگے گا اس عزادار تے جڑا آوے گیا ہے. 70 سن کے اس بندے دی ہائے نہ نکلی, میری سینکڑا مجلساں بھائی خضر اللہ گواہ انہاں لفظاں تے ہوندیاں رہیاں. وات میری سین اچا رو کے آدھی ہے, کوئی میرے اکبر نو روے. جد آلی حسین آدھی ہے نا, کوئی میرے اکبر نو روے. تے آلی حسین دی کانڈ پیچھے ایک ہور کالے برکی آلی بی بی ہو دی ہے, جد ہاتھ آزاد ہو سی ہو تا ہاتھ پر سے ہستے سر تے آسی, جڑی حسین موہ تے ماتم کر کے آدھی ہے, کوئی میرے اس پتر نو روے جڑا جیندہ ہائی ہو دی لاش تے گھوڑے ہو. خدا راضی ہوئے, خدا راضی ہوئے مرشد. بسم اللہ سیہ جو حسین بابا جی ویڑے اللہ نہ روے, بہرالا کوئی نہیں روندا. ارمان ہک آ گئی ہے جڑا سی مستورات نو نال رلا کے روندے پئے ہیں, پورا سال اک وسدی پئی ہے. خضر بھائی مظلوم دے غم میں پورا سال اک وسدی پئی ہے, رو رو کے لوگ اج بھی آکھ رہے ہیں کربلا کو جنگ نہیں ہوئی, کربلا ظلم ہویا. وڈا ارمان ہک آ گئی ہے جڑا سی مستورات نو نال رلا کے روندے ودے آئے. محرم دا چن کوئی نہیں چڑھیا, سی رون لگے ہیں. محرم مگ گیا, سفر مگ گیا, ربیع الاول مگ گیا, پورا سال لوگ دیاں نو نال رلا کے رو رہے. ارمان ایو کھا گیا ہے جنو زمانہ رویا نہ اونوں رج کے بہن نہیں روئے. ایو مسئے وے تیری نسل آباد ہوے کلا کے روان دے لو, جنو زمانہ رویا نہ اوکری مجالس اونوں رج کے بہن نہیں روئے. بزرگاں دی 70 زبان تے آ گئی ہے, درجات بلند ہوئے. بزرگ ذاکرین فرمیندے ہوندے ہیں جے بہناں نو کوئی رومن دے وے
ਵੀਰਾਵਾਂ ਦੇ ਗਮ ਚ ਅੱਲਾ ਗਵਾਏ ਬਹਿਣਾ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਹੀ ਰੋਂਦੀਆਂ ਤੇ ਜਿਹਦੇ ਨੌ ਕੁੱਠੇ ਪਏ ਹੋਏ ਆ ਬਹਿਣ ਨੂੰ ਮਿਲੇ ਇੱਕ ਵਹਿਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਔਰ ਏਡੀ ਗਰੀਬ ਹੈ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਧੀ ਅਲੀ ਹਸੈਨ ਜਿਹੜੀ ਸੱਕੇ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਦੂਰ ਖੜ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੇਰਾ ਨਮਾਜ਼ੀ ਭਰਾ ਮੈਂ ਏਡੀ ਗਰੀਬ ਹਾਂ ਮੁਸਲਮਾਨ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਤੇ ਮੈਂ ਕੋਈ ਰੋਵਾਂ ਨਹੀਂ ਮੇਰਾ ਦਿਲ ਯਕੀਨਨ ਕੁਛ ਹੋਰ ਹੈ ਲੇਕਿਨ ਬਾਈ ਬਾਨੀ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈ ਦੀ ਸਾਲ ਦੀ ਹਸਰਤ ਹੈ ਮਿਹਨਤ ਹੈ ਜਿਵੇਂ ਬਈ ਨਾਜ਼ਮ ਮੈਂਬਰ ਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਜਿਵੇਂ ਬਾਨੀਆਂ ਦੀ ਹਸਰਤ ਹੈ ਚਲੋ ਮੈਂ ਆਲੀ ਹਸੈਨ ਦੇ ਦੁੱਖ ਬਿਆਨ ਕਰ ਦਿੰਦਾ ਕਿਸਮਤ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਇਸ ਬੇਟੀ ਦੇ ਹਾਏ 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 ਸ਼ੀਆਂ ਜਾਂ ਸੁੰਨੀ ਹੈ ਕਿਸ ਮਸਲਕ ਨਾਲ ਤਲਕ ਰੱਖਦੇ ਹੈ ਭਾਈਓ ਜੇ ਕਲਮਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਪੜਦਾ ਹੈ ਫਿਰ ਇੱਥੇ ਆਏ ਨਿਕਲ ਜਾਏਗੀ ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਮਸਤੂਰ ਹੋਵੇ ਕਾਸਿਮ ਅਲੀ ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਮਸਤੂਰ ਹੋਵੇ ਮੁਰਸ਼ਿਦ ਭਾਈ ਜਾਨ ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਮਸਤੂਰ ਹੋਵੇ ਦੋ ਹਸਰਤਾਂ ਵੱਡੀਆਂ ਰੱਖਦੀ ਹੈ ਕਿਹੜੀਆਂ ਦੋ ਹਸਰਤਾਂ ਵੱਡੀਆਂ ਰੱਖਦੀ ਹੈ ਮੇਰਾ ਅਲਮ ਤੇ ਹੱਥ ਹੈ ਪਹਿਲੀ ਹਸਰਤ ਇਹ ਰੱਖਦੀ ਹੈ ਈਦ ਬੇਗੀ ਮਿਲ ਜਾਏ ਹੁਣ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਯਾਰ ਰੋਵੇ ਨੀ ਯਾਰ ਜਿਵੇਂ ਆਲੀ ਹਸੈਨ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਦੂਸਰੀ ਹਸਰਤ ਇਹ ਰੱਖਦੀ ਹੈ ਕਫਨ ਬੇਕਾ ਮਿਲ ਜਾਏ ਕਿਸਮਤ ਆਲੀ ਹਸੈਨ ਦੀ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਆਈ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਕਫਨ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ ਤਾਂ ਫਿਰਾ ਮਾਰੇ ਅੱਲਾਮਾਨ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਯਾਰ ਜਦੋਂ ਕਫਨ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ ਮੇਰੀ ਸੈਣ ਦੇ ਭਰਾ ਮਾਰੇ ਗਏ ਪੇਕੇ ਮੁੱਕ ਗਏ ਭਲਾ ਹੋਵੇ ਗਰੀਬ ਦੀ ਮਜਲੀ ਸੇ ਸਰਦਾਰ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਅਜ਼ਾਦਾਰ ਬਣ ਕੇ ਗੁਰਬਤ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਲੜਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਲੇਕਿਨ ਮਰਦਾਂ ਤੱਕ ਆਉਂਦੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ ਜਿਸ ਬੰਦੇ ਦੀ ਅਵਲ ਤੋਂ ਆਖਿਰ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਅਜ਼ਾਦਾਰ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੈਂ ਆਖਿਆ ਬੰਦਿਆਂ ਦੀਆਂ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਲੜਾਈਆਂ ਆਉਂਦੀਆਂ ਮੁਰਸ਼ਦ ਲੇਕਿਨ ਮਰਦਾਂ ਤੱਕ ਆਉਂਦੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ ਬਤੂਲ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਿਵੇਂ ਵੇਲੇ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਵਹਿਣ ਕਰਦੇ ਹਨ ਨਾ ਤੇ ਮੌਲਾ ਉੱਚਾ ਉੱਚਾ ਰੋਂਦੇ ਹਨ ਮੈਂ ਆਦਾ ਆਉਂਦਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਹਲ ਵਹਿੰਦਾ ਸੀ ਜਦੋਂ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਰੋਂਦੇ ਆਣ ਲੋਕ ਤਾੜੀਆਂ ਮਾਰ ਕੇ ਹੱਸਦੇ ਆਣ ਅਲੀ ਸਰਦਾਰ ਨੂੰ ਤਾਨਾ ਮਾਰ ਕੇ ਦਿਨ ਬਦਲਾ ਕਿਵੇਂ ਪੂਰਾ ਹੋਇਆ ਤੂੰ ਸਾਡੇ ਮਰਦਾਂ ਨੂੰ ਮਾਰਿਆ ਅਸੀਂ ਤੇਰੀ ਜ਼ੌਜਾਂ ਨੂੰ ਮਾਰਿਆ ਅਸੀਂ ਇਤਨਾ ਮਾਰਿਆ ਕਦੀ ਧੀਆਂ ਪਿੱਛੇ ਲੁਕਦੀ ਆਈ ਕਦੀ ਪੁੱਤਰਾਂ ਪਿੱਛੇ ਲੁਕਦੀ ਖਤਮ ਹੋ ਗਈ ਇੰਤਜ਼ਾਰ ਤੁਸੀਂ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਇੱਥੇ ਵਹਿਣ ਦੀ ਇਬਤਦਾ ਕਰ ਦਿੰਦਾ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਉਹ ਦਰਖਤ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਗੋ ਜਿਸ ਦਰਖਤ ਨੂੰ ਫਿਜ਼ਾ ਸੈਣ ਨੇ ਹਾਨ ਨਾਲ ਲਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਵਹਿਣ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਹੈ ਚਲੋ ਮੈਂ ਵਹਿਣ ਕਰ ਦਿੰਦਾ ਜਦੋਂ ਫਿਜ਼ਾ ਸੈਣ ਨੇ ਦਰਖਤ ਨੂੰ ਹਾਨ ਨਾਲ ਲਾਇਆ ਦਰਖਤ ਦੀ ਇੱਕ ਸ਼ਾਖ ਚੋਂ ਕਤਰਾ ਕਤਰਾ ਖੂਨ ਦਾ ਢਾਂਦਾ ਪੀ ਆਈ ਜਿੱਦਾਂ ਆਲੀ ਹਸੈਨ ਉਸ ਦਰਖਤ ਨੂੰ ਹਾਨ ਨਾ ਲਾਇਆ ਖੂਨ ਜ਼ਿਆਦਾ ਕਿਉਂ ਹੋਇਆ ਇਹ ਸਤਰ ਅਗਰ ਪਹੁੰਚਾ ਲਈ ਤੂੰ ਘਰ ਤੱਕ ਰੋਸੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਰੋਸੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰੋਵਣ ਇਸ ਸਤਰ ਚ ਮੌਜੂਦ ਹੈ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਬਹਿਣ ਪਰਨੀ ਹੋਵੇ ਨਾ ਦੂਰ ਤੇ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਉਹਦਾ ਫਿਰਾ ਮਰ ਜਾਵੇ ਕੁਰਲਾ ਕੇ ਰੋਵੋ ਯਾਰ ਵੱਡਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਹੀ ਹੋਏ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦਾ ਆਜ਼ਾਦਾਰ ਹੋਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਹੈ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਰੁਲੀਆਂ ਉਹ ਅੱਜ ਹੀ ਪਾਣੀ ਨਹੀਂ ਉਹ ਅੱਜ ਹੀ ਖੂਨ ਰੋ ਆਖਰੀ ਇਬਾਦਤ ਮੇਰਾ ਦਿਲ ਲੱਗਦਾ ਤੋੜ ਤੱਕ ਪੂਰੇ ਮਜਮੇ ਦੀ ਹਾਏ ਨਿਕਲੇ ਅੱਖ ਦੀ ਇਬਾਦਤ ਹੋਵੇ ਵਜ਼ੂ ਹੋਵੇ ਭੈਣ ਦੂਰ ਪਰ ਨਹੀਂ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰਾ ਮਰ ਜਾਵੇ ਬਸ ਫੋਨ ਕਰਕੇ ਬੰਦੇ ਇੰਡਾਇਰੈਕਟ ਨਹੀਂ ਆਦੇ ਵੀ ਤੇਰਾ ਫਿਰਾ ਮਰ ਗਿਆ ਹੈ ਸਿਆਣੇ ਲੋਕ ਕਦੀ ਮੀਆਂਜ਼ਾਦਾਰ ਮਸਾਹਿਬ ਦੇ ਆਸ਼ਿਕ ਲੋਕ ਮਜਲਿਸੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਬੰਦੇ ਫੋਨ ਕਰਕੇ ਬੜਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸਿਆਣੇ ਲੋਕ ਆ ਦਿਨ ਤੇਰਾ ਫਿਰਾ ਬਿਮਾਰ ਹੈ ਤੈਨ ਯਾਦ ਕਰਦਾ ਹੈ ਉਹ ਭੈਣ ਆਉਂਦੀ ਹੈ ਉਹ ਸਮਝ ਵੈਂਦੀ ਹੈ ਕਿਦਾਂ ਹੀ ਮੈਂ ਉਡੜ ਤਾਂ ਨਾ ਗਈ ਤੇਰੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕੋ ਕਿਦਾਂ ਹੀ ਮੈਂ ਉਡੜ ਤਾਂ ਨਾ ਗਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਹੋਣ ਬਹਿਣ ਪਰ ਨਹੀਂ ਹੋਵੇ ਨਾ ਦੂਰ ਅੱਛਾ ਅੱਛਾ ਨੌਕਰੀ ਹੈ ਬਹਿਣ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਪੈਂਦਾ ਹੈ ਕਿਦਾਂ ਹੀ ਮੈਂ ਉਡੜ ਤਾਂ ਨਾ ਗਈ ਆ ਹੁਸਨ ਬਹਿਣ ਪਰ ਨਹੀਂ ਹੋਵੇ ਨਾ ਦੂਰ ਸਾਰੀ ਰਾਤ ਅਗਰ ਸਫ਼ਰ 'ਚ ਗੁਜ਼ਰ ਜਾਵੇ ਸੁਬਾ ਅਗਰ ਲੇਟ ਆਉਂਦੀ ਪਈ ਹੋਵੇ ਵੱਧ ਬੰਦੇ ਆ ਦਿਨ ਯਾਰ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾ ਲੈਂਦੇ ਆ ਜੱਟ ਹੋਰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਆ ਕਿਉਂ ਅਜਾ ਭੈਣ ਹੋਣਾ ਹੋਣਾ ਭੈਣ ਜਾਵੇ ਨਾ ਪੇਕੇ ਘਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਅੱਗੋਂ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਆ ਕੇ ਤੇਰੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਦਫਨਾਵਣ ਲੈ ਗਏ ਭੈਣ ਵੱਜਦੀ ਏ ਵਾਲ ਖੋਲਦੀ ਖਿਜ਼ਰ ਅਗਰ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲੈ ਜਾਵੇ ਚਾਦਰ ਚਾਵਣ ਦਾ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਭੈਣ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਆਦੇ ਮੈਨੂੰ ਰਾਹ ਦਿਓ ਮੇਰਾ ਵੀਰਾਂ ਟੁਰਿਆ ਵੈਂਦਾ ਹੈ।
ਇਹਦਾ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਹੋ ਸੀ, ਉਹਦਾ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਸਰ ਤੇ ਆ ਸੀ। ਅਬਾਸਪੁਰ ਔਰ ਦੀਗਰ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕੋ, ਜਿਵੇਂ ਬਹਿਣ ਰੋਂਦੀ ਹੈ ਤੇ ਜਿਵੇਂ ਬਹਿਣ ਬਹਿਣ ਕਰਦੀ ਹੈ, ਬਹਿਣ ਨੂੰ ਰੋਂਦਾ ਵੇਖ ਕੇ ਸਾਰੀ ਰਾਤ ਦੇ ਰੋਇਓ ਰਿਸ਼ਤਾਦਾਰ ਦੁਬਾਰਾ ਰੋਣ ਲੱਗ ਪੈਂਦੇ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੈ, ਜਦੋਂ ਫਿਜ਼ਾ ਆਈ ਤਾਂ ਕਤਰਾ ਕਤਰਾ, ਜਦੋਂ ਜ਼ੈਨਬ ਵਾਲ ਖੋਲੇ ਤਾਂ ਬਾਰਿਸ਼ ਵਸ ਪਈ। ਯਾ ਹੁਸੈਨ ਬਾਈ ਵਧਾ ਗਿਆ ਦੇ ਹੁਸੈਨ, ਕੋਈ ਹੋਰ ਸ਼ਾਮ ਨਹੀਂ ਤਾਂ ਜਾਂ ਜ਼ੈਨਬ ਜੀਂਦੀ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ, ਰੋ ਕੇ ਆਦੇ ਹੁਸੈਨ, ਕੋਈ ਹੋਰ ਸ਼ਾਮ ਨਹੀਂ ਤਾਂ ਜਾਂ ਭੈਣ ਜੀਂਦੀ। ਖੁਦਾ ਦੀ ਲਾਨਤ ਹੋਵੇ ਜ਼ੁਬੈਰ ਤੇ ਸਾਰਿਆਂ ਕੋ ਬੇਸ਼ੁਮਾਰ। ਇਸ ਹਰਾਮਜ਼ਾਦੇ ਦੇ ਹੱਥ 'ਚ ਕੋਈ ਇਹੋ ਜਿਹਾ ਜ਼ੁਲਮ ਦਾ ਸਮਾਨ ਆਈ, ਇਸ ਬਗੈਰ ਹੱਥ ਚਾਇਨ ਤੇ ਮਖਦੂਮਾਂ ਦੇ ਹੱਥ ਛੁੱਟ ਗਏ ਨਾ। ਹਾਏ ਹਾਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ, ਮੁਕਾਨ ਇਹਦੀ ਮਿਲੀਏ ਜਿਵੇਂ 19 ਰਮਜ਼ਾਨ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਆ। ਮੁਕਾਨ ਮਿਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਮਖਦੂਮਾਂ ਉੱਠ ਨਹੀਂ ਸਕੇ, ਮੇਰੀ ਸੈਣ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣ ਪਈ। ਤੇਰਾ ਰਤ ਰੋਮਣ ਵਾਲਾ ਚੌਥਾ ਇਮਾਮ ਸਜਾਦ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਮਾਂ ਦੇ ਕਰੀਬ ਆਏ, ਤਾਰੀਖ ਆਦੀ ਹੈ, ਫੁੱਫੀ ਦਾ ਸਰ ਮਿੱਟੀ ਤੂੰ ਚਾਹ ਕੇ ਇਮਾਮ ਝੋਲੀ 'ਚ ਰੱਖਿਆ। ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੰਮਾ ਦਾ ਮੁਹਰਮ ਆਈ, ਸ਼ਿਮਰ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਲੋਗੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਮਰਾ ਛੋੜਿਆ, ਲੋਗੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਹਾਂ, ਜਿਸ ਵੇਲੇ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਮਾਰ ਛੋੜਿਆ। ਅੰਮਾ ਵਤ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਮੈਂ ਸਜਾਦ ਇੱਥੇ ਵਹਿਣ ਕਰਾਂ ਤੇ ਮੈਂ ਇਹੋ ਜਿਹਾ ਵਹਿਣ ਕਰਾਂ, ਅੱਲਾ ਦਾ ਇੱਕ ਅਰਸ਼ ਹਲ ਜਾਵੇ, ਜਦੋਂ ਮੈਂ ਫੁੱਫੀਆਂ ਦੇ ਉਹਦੇ ਲਫ਼ਜ਼ ਦੇ ਯਾਰ ਕੋਈ ਪੱਥਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਵਾਸਤਾ ਦੇਵਾਂ ਤੇਰੀ ਆਏ ਨਿਕਲੇ, ਉਹਦਾ ਅਜਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੂੰ ਅਜ਼ਾਦਾਰ ਹੈ, ਤੇਰੇ ਦਿਲ 'ਚ ਕਬਰੇ ਹੁਸੈਨ, ਤੂੰ ਟੱਕਰਾ ਮਾਰ, ਤੇਰਾ ਹੱਥ ਰੋਕਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸਮਤ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜਾਂਦੀ, ਹੱਥ ਪੱਸੇ ਗਰਦਨ ਰੱਸੀ 'ਚ ਬੱਸੇ। ਜਦੋਂ ਮੈਂ ਮਾਵਾਂ ਔਰ ਫੁੱਫੀਆਂ ਦੇ ਖੁੱਲੇ ਹੋਏ ਵਾਲ ਵੇਖੇ, ਅੰਮਾ ਵੱਧ ਮੈਂ ਸੋਚਿਆ ਮੈਂ ਅਗਰ ਇੱਥੇ ਕਰਬਲਾ ਰੋਪੀਆ, ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਸ਼ਾਮ ਕੌਣ ਜਾ ਸੀ। ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰੇ ਉਹ ਵਹਿਣ ਅੱਖਾਂ 'ਚ ਖੂਨ ਬਣ ਕੇ ਲੁੜਦਾ ਰਿਹਾ, ਲੇਕਿਨ ਹਾਲੇ ਉਹ ਵਹਿਣ ਖਲੋਤਾ ਉਠਾਈਏ। ਅੰਮਾ ਅਗਰ ਤੁਸਾਂ ਆਖੋ ਮੈਂ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਾਂ, ਮੇਰੀ ਸੈਣਾਲੀਆ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਜਾਦ ਮਾਂ ਸਿੱਖਦੀ ਵਧੀਆ, ਕਦਾਂ ਤੂੰ ਰੋਵੇਂ ਆ ਤੇ ਕਦਾਂ ਤੈਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਰੋਣ ਦੇਵੇ ਨਾ। ਸਜਾਦ ਵਹਿਣ ਕੀਤਾ, ਭਾਈ ਵੇਖ ਸੁ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਸਜਾਦ ਵਹਿਣ ਕੀਤਾ, ਅਰਸ਼ ਹਲ ਗਿਆ, ਤੇਰਾ ਜਿਗਰ ਨਾ ਹਲੇ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਫੁੱਫੀ ਦਾ ਸਰਹਾਨ ਨਾ ਲਾ ਕੇ ਸਜਾਦ ਦੇ ਲੋਗੋ ਅੱਜ ਮੈਂ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ। ਅੱਜ ਮੇਰੀ ਮਾਂ ਨਹੀਂ, ਅੱਜ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ, ਖਤਮ ਹੋ ਗਈ ਇੰਤਜ਼ਾਰ, ਕਾਫੀ ਪੜ ਗਈਆਂ, ਇਬਾਦਤ ਹੋ ਗਈ। ਮਕਸਦ ਤਾਂ ਇਬਾਦਤ ਹੈ ਨਾ, ਮਰਦ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ ਨਾ, ਪਾਣੀ ਮਰਦ ਭਰ ਕੇ ਦੇ ਦੇਣ, ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਲ ਰਾਸ ਹੋ, ਗੁਸਲ ਮਰਦ ਦੇ, ਕਫਨ ਮਰਦ ਦੇ ਦੇਣ। ਤੇ ਮੇਰਾ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਵਾਲ ਹੈ, ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ ਮਸਤੂਰ ਦਾ, ਵੱਧ ਪਾਣੀ ਵੀ ਮਸਤੂਰਾਂ ਭਰ ਕੇ ਦਿੰਦੀਆਂ, ਗੁਸਲ ਵੀ ਮਸਤੂਰਾਂ ਦਿੰਦੀਆਂ, ਕਫਨ ਵੀ ਮਸਤੂਰਾਂ ਦਿੰਦੀਆਂ। ਤੇ ਜਦਾਂ 18 ਭਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰੀ, ਜੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਨਹੀਂ ਹੁਣ ਕੁਰਲਾ ਕੇ ਰੋਵੋ, ਤੁਸੀਂ ਅਜ਼ਾਦਾਰ ਹੋ, ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਹੋ, ਜਦਾਂ 18 ਭਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰੀ, ਉਹ ਮੈਂ ਦਾਰੈਨ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ, ਅੰਦਰ ਫਿਜ਼ਾ ਰੋਂਦੀ ਆਈ, ਬਾਹਰੋਂ ਬਾਕਿਰ ਤੇ ਸਜਾਦ, ਹਲ ਗਈ ਹੈ ਸ਼ਾਮ ਦੀ ਨਗਰੀ, ਫਿਜ਼ਾ ਆਦੀ ਹੈ ਸਜਾ, ਹੁਣ ਆਵੇ ਮਾਤਮ ਦੀ ਸਦਾ, ਫਿਜ਼ਾ ਆਦੀ ਹੈ ਸਜਾ, ਜਦਾ ਪਾਣੀ ਭਰਦਿਆਂ ਮੈਂ ਕਮਰ ਨਿਵੈਂਦਿਆਂ, ਇਰਾਦਾ ਕਰਦਿਆਂ ਆਲੀਆ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਪਾਵਾਂ ਪਾਣੀ, ਯਾ ਫਿਰਾਵਾ ਮੋਈ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹਲ ਵੈਦਾ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦੀਏ ਅੰਮਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਨਾ ਪਾ, ਕਰਬਲਾ ਤਸੇ ਦੀ ਭੈਣਾ, ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ, ਤੇਰੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ, ਮਾਂ ਪਿਓ ਨੂੰ ਨਾ ਸੀ, ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਸੀ, ਹੌਲਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਹੌਲਿਆ ਹੌਲੇ ਆਦੀਏ ਅੰਮਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਨਾ ਪਾ, ਮੈਂ ਕਰਬਲਾ ਤਸੇ ਦੀ ਭੈਣਾ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦੀਏ ਅੰਮਾ ਉਹ ਵੇਲਾ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ, ਦੋ ਦਰਿਆਵਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਮੇਰਾ ਤਸਾ ਮਾਰਾ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਆਦੇ ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਘੁੱਟ ਪਾਣੀ ਦੇ,
سارے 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 یار بسم اللہ جس بندے نو شام علی سین دا زخم سر یاد اے او دا بندہ ہاتھ ماتم اس دے سر تے اس جتنی وریاں کو بسم اللہ ہاتھ نہیں جوڑنے تسی ازادار ہو میں ہر ازادار دا نوکراں جس بندے نو علی حسین دا زخم سر یاد اے اس بندے دا ہاتھ پرس اس دے سر تے اسی اس علاقے ال میرا تواڈے اُتے سوال اے بھائی کیسر اللہ تو نو آدمی بیٹا دے وے قاسم بھائی خضر بھائی میرے مولا دے ازادار تواڈے اُتے سوال اے جنازہ مرد ہوئے جنازہ مستور دوئے غسل تے کتنا ٹائم لگدا ہے بولو کتنا ٹائم لگدا ہے دو گھنٹے علم تے ہاتھ زخمی ہوئے اٹھائی گھنٹے پھر زخمی ہوئے ترائے گھنٹے لیا قرآن رکھ میرے سر تے دیگر دا زینب دا غسل شروع آیا رات ڈھل گئے سجادہ دے پتھر چلے خدا راضی ہوئے انہ بچیاں دا ماتم ویکھو یار تیری نسل آباد ہوئے بسم اللہ بسم اللہ اے ماں پیو دی تربیت بسم اللہ جتنی وریاں کو بھائی کا سے میری نوکری سینکڑوں مجل سا بھی سجا چاہی میرے حصے دیاں ہوں دیا رہی ہیں اس لا کے لیا سجادہ دے اماں اتنی دیر کیوں لگی ہے پتر نو ہاں نہ لا کے میری سینا دی ان دی کانڈ تے زخم نا نیزیاں دے ہائے میرا قید پتا سجا دے رہیے پتھر جلے مرحبا مرحبا مر خدا راضی ہوئے کو لا کے رون سوچنا نہیں توڑتا ہی میرے مولا دی عزت زندگی دا پتا کوئی نہیں ہو سکتا ہے تواڈی یا میری کسی دی زندگی دی آخری مٹی سوے ہے مت رات قبر دی یاد آوے ہے آلیا سین دی غربت آئی میری ہائے نہ نکلی میں امیر بن کے بیٹھا رہیا میرا تواڈے اوتے سوال عباس پورا لیا انکا جی چار بھراواں دی بھین مر جاوے ہے بھائی جان اللہ گواہ ہے بھرا روندے راسے روندے راسے جے ویلے کفن دا ٹائم آسی وڈا بھرا آکھ سی بھین نو کفن میں دے دا میرے حصے دی بھین آئے نکا بھرا آکھ سی بھین نو کفن میں دے دا مینو جھولی اچ پا کے کھڑے دے آئی او شیعہ کوئی نہیں جے دا ماتم نہیں آیا ذکر دی قصہ میں شام دا جنگا لایا پانجاری فیضا کیا سجاد کفن دے تیرے ماں نو پواں سارے کرو سرد ماتا سجاد مونڈے تو ابال ہائے سجاد دے اما پوا مینو شام کھا یا حسین یا میرا دل آدھا میں سائی کڈا کڈا کے پڑھا سائی کڈا کڈا کے بسم اللہ بسم اللہ اس علاقے آلیا مت میرا توڑے اوت سوال خضر بھائی توڑے اوت سوال کفن تو بعد کیڑی چیز دی ضرورت ہوں دی چار پائی نمہ بستار بیرا لیٹے غریب ہو سن بھین آستے نمی چار پائی لیا سے نمہ بستر لیا سے بھین نو دفنا کے میاں دینا دا صدقہ دے دے سن کہ غریب نو دے دے سے اندے ایک بھیرا دانا عباس آئے اندے دوے بھیرا دانا حنفی آئے اندے دو بھیرا جنہ دے سرداران میرے اُتے سوال کر کے جنہ دے چو پلانگ آئے اسے اللہ مدی قصہ میں کوئی جنہ دے چو پلانگ نہیں آئے چار لکڑیاں تے زینب دا جنازہ فیضا دیے ارمانے اللہ اکبر اللہ اکبر اے بانیان دے محنت اے میرے بھائیاں دا خلوص الحمدللہ بہت روحانیاں تے مولا جان دے بڑی روحانیاں تے مگر سی بسم اللہ لکھ لکھ واری میرے مولا دے عزادار میرا دل پیا دے مینوں بھائیاں ایک حکم دتا اے نوے دا بسم اللہ بسم اللہ بسم اللہ جتنی وریاں کو سے میری نوکری ہے اس علاقے آلیا سین دا جنازہ تیار ہویا بھائی قاسم سارا مسائل چھوڑ کے انہیں پڑھدا پہلا باوا تیرے چوتھے امام رات رون علی سجاد چایا دوسرا بابا محمد باقر چایا بام فیضا کو ڈڑے آئے پچھلے دو میں پاوے تلیاں تے رو کے آدھیے اکبارا
ਮੇਰਾ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਵਾਲ ਏ ਵਤਨ ਹੋਵੇ ਪ੍ਰਦੇਸ਼ ਹੋਵੇ ਜਿੱਦਾਂ ਫਿਰਾਵਾਂ ਤੇ ਔਖੇ ਬਣਦੀ ਏ ਮੇਰਾ ਫਿਰਾਵਾਂ ਨੂੰ ਸੜ ਮਾਰਦੇ ਮੈਨੂੰ ਆਪਣ ਸਾਂ ਸਾਰੇ ਦੇ ਸੁਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਭਰੋਸਾ ਅੱਬਾਸ ਬੋਰਾ ਲਿਆ ਸ਼ਾਮ ਦਾ ਡਰਾਕਲਾ ਜੰਗਾ ਲਾਏ ਜਦੋਂ ਸਜਾ ਤੇ ਔਖੇ ਬਣੇ ਗਰੇਬ ਕਿਸ਼ਨ ਦਾ ਸੜ ਮਾਰਿਆ ਉਸੇ ਆ ਮੁੰਡੇ ਤੋਂ ਸਜਾਦ ਫੱਟੀ ਹੋਈ ਅਬਾ ਲਹਾਈ ਹੈ ਕਰਬਲਾ ਲੈ ਪਾਸ ਮੂੰਹ ਕਰਕੇ ਸਜਾਦਾ ਤੇ ਵੀ ਮਾਰਤੇ ਔਖੇ ਬਣ ਗਏ ਮੇਰਾ ਅਕਬਰ ਵੀ ਰੋਣ ਆਵੇ ਹਾ ਤੇਰੇ ਪਾਲਣ ਵਾਲੇ ਮਾਂ ਮਰ ਗਏ ਇਹਦਾ ਆਣ ਕੇ ਮਈਤ ਛਵਾਵੇ ਹਾ ਬੇ ਮਾਰਤੇ ਔਖੇ ਬਣ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਸਾਰੇ ਦੇ ਸੋਚਣ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਅੱਬਾਸ ਪੁਰਾ ਲਿਆ ਯਕਦਮ ਠੜੀਆਂ ਹਵਾਵਾਂ ਖੁੱਲੀਆਂ ਸਿਆਦਾ ਦੇ ਬਾਕਰ ਲਾ ਲੱਗਦਾ ਜੋ ਕਰਬਲਾ ਲਿਆ ਗਏ ਸਿਆਦਾ ਦੇ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਫੁੱਫੀ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਸਿਆਦਾ ਦੇ ਬਾਕਰ ਲਾ ਅਚਾਨਕ ਨੂਰ ਦੀਆਂ ਅਮਾਰੀਆਂ ਲੱਥੀਆਂ ਪਹਿਲਾ ਵੈਣ ਆਇਆ ਹਟ ਜਾਵਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਆ ਗਈਆਂ ਵਤਵਾਦ ਹਟ ਜਾਵੋ ਮੈਂ ਅਲੀ ਆ ਗਈਆਂ ਮੈਂ ਸੈਯਦਾ ਆ ਗਈਆਂ ਮੈਂ ਹਸਨ ਆ ਗਈਆਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਆ ਗਈਆਂ ਅੱਬਾਸ ਪੁਰਾ ਲਿਆ ਜਵੇਲੇ ਅਲੀ ਅਲੈ ਸਲਾਮ ਦਾ ਨਾਂ ਆਇਆ ਜ਼ੈਨਬ ਕਫਨ ਚ ਲੁਕ ਗਈ ਹੈ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਹੋ ਬਾਬੇ ਤੂੰ ਵੱਡੇ ਸ਼ਰਮ ਕਰਦੇ ਆਏ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਲੀਆ ਤੂੰ ਕਿਤਨੇ ਨੂੰ ਮੈਂ ਪੁੱਛ ਨਾ ਸਕਦਾ ਇੱਕ ਬਾਤ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਤੇਰੇ ਖਾਸੇ ਵੀਰ ਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਤੇਰਾ ਫਲਕ ਵੀ ਵੇਖਿਆ ਸਾਇਆ ਮੈਂ ਸਿੱਖਦਾ ਤੁਰਿਆ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੈ ਮੇਰੇ ਨਾਲ ਅਲਾਇਆ ਨੇ ਅਲੀ ਆਦ ਕਿਵੇਂ ਬੋਲੀਏ ਨਾਲ ਇਸ਼ਾਰਾ ਦੁਆ ਮਗਾਵਾਂ ਜੇ ਕਮੈਂਟ ਕਰਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਤਕਲੀਫੀਆ ਦੇ ਦਾਂ ਤੁਹਾਡਾ ਮਹਿਮਾਨ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਘਰ ਤੇ ਅੱਬਾਸ ਦਾ ਲਮੇ ਬੰਦਾ ਹੱਥ ਆਵੇ ਅੱਛਾ ਸਾਰੇ ਕਰੋ ਸਰ ਤੇ ਮਾਤਾ ਰੋ ਕੇ ਅਲਿਆ ਦੇ ਤੇਰੇ ਗਾਜ਼ੀ ਵੀਰ ਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਸਰ ਤੇ ਮਾਤਾ ਤੇਰੇ ਗਾਜ਼ੀ ਵੀਰ ਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਤੇਰਾ ਫਲਕ ਵੀ ਵੇਖਿਆ ਸਾਇਆ ਮੈਂ ਸਿੱਖਦਾ ਤੁਰਿਆ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੈ ਮੇਰੇ ਨਾਲ ਅਲਾਇਆ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਘਰ ਤੇ ਅੱਬਾਸ ਦਲਾ ਮੈਂ ਬੰਦਾ ਹੱਥ ਆਵੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਘਰ ਤੇ ਗਾਜ਼ੀ ਦਲਾ ਮੈਂ ਸੱਜਾ ਹੱਥ ਸਰ ਤੇ ਰਾਖ ਸਾਰੇ ਦੇ ਸੁਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਅੱਬਾਸ ਪੁਰਾ ਲਿਆ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਸਦੀ ਕਸਮ ਹੈ ਤੇਰਾ ਰਤ ਰੋਣ ਵਾਲਾ ਇਮਾਮ ਸਜਾਦ ਫਰਮਾਇਆ ਸਜਾਦਾ ਤੇ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਵੇਖਿਆ ਹੈ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਨਾਲ ਦੋ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬਾਲ ਖਲੋਤੇ ਹੈ ਸਯਦਾ ਤੇ ਦੱਸੋ ਆ ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਮਾਂ ਦੇ ਕਿਆ ਲਗਦੇ ਹੋ ਬੱਚੇ ਆ ਦਿਨ ਅਸਾਂ ਰਈਆ ਤਹਾਏ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਹਾਏ ਮੈਂ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਲਹਿ ਸਲਾਮ ਇਲਾਹੀ ਮਜਲਿਸ ਅਜ਼ਾ ਕਬੂਲ ਫਰਮਾ ਮੇਰੇ ਭਾਈਆਂ ਦੀ ਖਰਚ ਅਖਰਾਜਾਤ ਲੰਗਰ ਨਿਆਜ਼ ਮਿਹਨਤ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਾਵਿਸ਼ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲ ਅਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਬਨਿਆਂ ਦੇ ਮਰਹੂਮੀਨ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਕੋਈ ਬਿਮਾਰ ਹੈ ਤੂੰ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾ ਕੋਈ ਬੇ ਔਲਾਦ ਹੈ ਤੂੰ ਮਾਤਮੀ ਬੇਟਾ ਅਤਾ ਫਰਮਾ
پیارے بھائی خضر عباس دی زندگی دراز فرما اللہ اپنی عظمت دا واسطے اندے والد محترم دی اچھا انہاں دے والد محترم دے درجات بلند فرما جنت وچ اعلی تو اعلی مقام عطا فرما پیارے بھائی زوار علی دی زندگی دراز فرما کیسر بھائی نو بیٹا عطا فرما پیارے بھائی قاسم علی دی زندگی دراز فرما اور جتنی دعاواں مومنین نے میرے ذمے لیں اللہ سب دی دعاواں مستجاب فرما کوئی بیمار